زرمبش ٹی وی ءِ شرپمندیں چاروکاں، پہ شما پرمہریں سلام۔ من آں شمئے کستر مہناز بلوچ۔ من آں بانڑی بلوچ۔ درساں پیش سرحالاں دلگوش کنیت۔ مرچیگیں ہالانی تہا چہ پاکستانی پوج ءِ آزارجاہاں آجو بوتگیں شاہ زیب ءِ بیرانی، ایران ءِ اسرائیل ءِ سرا ارش، ڈاکٹر نسیم بلوچ ءِ درشان، مستونگ ءَ زوریں بیگواہی ءِ بگیری ءَ زہرشانی، تربت ءَ بی وائی سی ءِ زہرشانی نندانک، زوریں بیگواہی، بی ایل ایپ ءُ بی ایل اے ءِ کاروائی ءُ آ دگہ ہال ہوار انت۔ نوں سرجمیں ہالاں دلگوش کنیت۔ ایران ءَ مرچی سہب ءَ یک برے پدا اسرائیل ءِ زرباری شہر بیرشیبہ ءِ سرا بلیسٹنگ میزائلانی گونا ارش کرتگ۔ ایشی ءِ آسرا دمگ ءَ بازیں کچے ءَ مالی تاوان بوتگ ءُ بازیں گاڑی ستکگ انت۔ اسرائیلی رسانکدر ءِ ردا اے ارش مرچی سہب ءَ کنگ بوتگ۔ میزائل یک ماڑی ءِ سرا کپتگ، چہ ایشی ءِ آسرا نزیکیں ماڑی، گاڑی ءُ آ دگہ سامان تاوان بوتگ انت۔ انگت ءَ دگہ جانی تاوان ءِ ہال نیست، بلے مالی تاوان باز بوتگ۔ ایمرجنسی سروس میگن ڈیوڈائیڈم ءِ گوشگ انت کہ ارش ءَ پد زوت کمکی ٹولی ہمے جاہ ءَ سر بوتگ انت ءُ آسے کشگ اش بندات کرتگ۔ چہ اے ارش ءَ یک روچے پیش ایران ءِ یک میزائلے گوں بیرشیبہ ءِ نادراہجاہ ءَ لگتگ۔ چہ ایشی ءَ 70 ءَ گیش مردم ٹپی بوتگ۔ اسرائیلی پوج ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ چہ انٹرسیپٹر دفاعی نظام ءِ ہرابی ءِ سوب ءَ ایرانی میزائل ءِ دارگ ءَ بے سوب بوتگ ایں۔ بلوچ نیشنل موومنٹ بزاں بی این ایم ءِ بنجاہی سرکماش ڈاکٹر نسیم بلوچ ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ مہجبین بلوچ ءِ ہما زہگ انت کہ آ پولیو ءِ نادراہ ءُ پاکستان ءِ زوراکیانی آماچ انت۔ ڈاکٹر نسیم بلوچ ءَ گوشتگ کہ بلوچ ءِ کسان سالیں جنک مہجبین بلوچ پولیو ءِ نادراہی ءَ گوں زندان ءَ گوازینگ ءَ انت کہ آ 3 ہپتگ پیسر پاکستان ءِ لشکر ءَ آوار جتگ ءُ چیریں آزارجاہاں بندیگ کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ مہجبین ءِ یکیں میار ہمیش انت کہ آ بلوچے، ہما راج ءِ جنک کہ آئی ءِ بگیری ءَ ریاست ءَ چکچینی ءِ پیسلہ کرتگ۔ بی این ایم ءِ سرکماش ءَ گوشتگ کہ بلوچ کارکن ماہرنگ بلوچ، بیبرگ بلوچ، سبکت اللہ شاہ جی، بیبو بلوچ ءُ آئی ءِ پس گپار بلوچ، گلزادی بلوچ ءِ زوریں بندیگی ءَ 3 ماہ گوستگ ءُ داں انوں آ درکانودی بندیگ انت۔ آئی ءَ گوشتگ کہ انچو وہدے گوزگ ءَ پد ہم آیان ءَ کانودی حق دئیگ نہ بوتگ۔ آیانی کہول چہ گندک ءَ دارگ بوگ ءَ انت ءُ آیانی بنیادی انسانی حق پلگ بوتگ انت۔ آمدگس ءَ درسیں کانودی لوٹ رد کرتگ انت کہ اے آمدگس ءِ بلوچ ءِ توار ءِ دارگ ءِ پندلانی گونا ہمگرنچی ءَ پاشک کنت۔ ڈاکٹر نسیم بلوچ ءَ گوشتگ کہ لس بلوچانی جیڑہ ءِ سرا انتظامیہ، کانود سازیں ادارہ ءُ آمدگس ءَ ہچ پرک نیست۔ اے درسیں ادارہ ہواری ءَ بگیریانی دارگ، پجار ءِ ہلاسی ءُ بلوچ بوگ ءَ میار ءِ لیکگ ءَ شریدار انت۔ شال ءَ چہ پاکستانی پوج ءِ چیریں آزارجاہاں آجو بوتگیں ورنایے ءَ ٹپانی درد نہ سگتگ انت ءُ بیران بوتگ۔ بیران بوتگیں ورنا ءِ نام شاہ زیب ءِ شریف احمد انت ءُ شال ءِ ہند کلی کمبرانی ءِ جہمنند انت ءُ پاکستانی پوج ءَ مزنیں ائید ءِ چارمی روچ ءَ ہما وہد ءَ آوار جتگ کہ آ وتی سنگتانی ہواری ءَ منگوچر ڈیم ءَ پکنک ءَ شتگ ءُ واتر گس ءَ روگ ءَ بوتگ کہ شپ ءَ آیانی پرپٹ ہراب بوتگ۔ پاکستانی پوج ءَ سئیں ورنا آوار جتگ انت۔ شاہ زیب ءِ کہول ءِ گوشگ انت کہ پاکستانی پوج ءَ شاہ زیب سک باز آزار داتگ کہ آ آجوئی ءَ پد لہتیں ادارہانی میان ءَ بیران بوتگ۔ کہول ءِ گوشگ انت کہ بندیگیں جاہ ءَ ورنا در انسانی آزارانی دیمپان کنگ بوتگ۔ شاہ زیب ءِ جان ءَ داگ ءِ نشان بوتگ، آئی دست پرشتگ، ہور کشگ بوتگ انت ءُ دیم ءِ ٹپ وت آئی آزارانی گواہی ءَ دینت۔ شاہ زیب چہ بیرانی پیسر گوں وتی کہول ءَ گوشتگ کہ آئی جان ءَ را سک باز داگ اش داتگ ءُ گرمیں آپ وارینگ بوتگ۔ کہول ءِ گوشگ انت کہ شاہ زیب بیرانی ءِ وہد ءَ گوشتگ کہ کاپر ہم جنگ ءِ وہد ءَ گوں انساناں اے وڑ نہ کن انت کہ آیاں گوں من کرتگ۔ چہ کلات ءُ اسلام آباد ءَ پاکستانی پوج ءَ دو ورنا آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ زرمبش جہگیر ءِ ردا چہ کلات ءَ بیگواہیں ورنا ءِ نام سیف اللہ ءِ رحیم داد محمد شہی انت کہ آ منگچر ءِ بازار ءَ گیرج ءَ کار ءَ بوتگ۔ 11 جون 2025 ءَ پاکستانی پوج ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ کہول ءَ گوں انسانی حقانی ادارہاں لوٹ کرتگ کہ آ پہ سیف اللہ ءِ آجوئی ءَ توار چست بہ کن انت۔ ہمے وڑ ءَ چہ اسلام آباد ءَ پاکستانی پوج ءَ نوشکے ءِ جہمنندیں ورنا ءِ آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ زرمبش جہگیر ءِ ردا بیگواہیں ورنا ءِ نام شایان مینگل ءِ حاجی امیر حمزہ مینگل انت کہ آ نوشکے ءِ ہند احمد قاضی آباد ءِ جہمنند انت۔ پوج ءَ 19 جون 2025 ءَ چہ اسلام آباد ءِ ٹول پلازہ ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ بیگواہیں شاہین ءِ بابت ءَ گوشگ بیت کہ آ پیٹرول میڈیکل کالج اسلام آباد ءِ نودربر انت۔ مستونگ ءَ پاکستانی پوج ءِ دست ءَ بیگواہ کنگ بوتگیں عزیز الرحمن ءِ کہول ءَ آئی زوریں بیگواہی ءِ بگیری ءَ زہرشانی کرتگ ءُ شال کراچی شاہدگ بند کرتگ۔ زہرشانی ءَ بی وائی سی ءِ سروک، سیاسی کارکن ءُ ہندی مردماں بازیں کچے ءَ بہر زرتگ ءُ گوں آیاں جنین ءُ زہگ ہم گون انت۔ آیاں زوریں بیگواہیانی بگیری ءَ ہوگام جتگ ءُ عزیز الرحمن ءِ آجوئی ءِ لوٹ کرتگ۔ زہرشانی کنوکیں مردمانی گوشگ انت کہ مستونگ ءِ ہند کونگڑہ ءَ شپ ءِ 2:30 ءَ ایف سی ءُ سی ٹی ڈی ءَ گس ءَ بیڑ برتگ ءُ عزیز الرحمن ءِ ٹکری سپر آوار جتگ ءُ گوں وت برتگ۔ پدا ہما انت کہ بیگواہ انت۔ زور بیگواہیں عزیز الرحمن ءِ کہول ءِ گوشگ انت، مئے مردم زوت یل کنگ بہ بیت۔ دانکہ مئے مردم یل کنگ نہ بیت، اے مئے پر ایمنیں زہرشانی یے، ما ایشی ءَ ہلاس کرت ءُ بے توار بوت نہ کنیں۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ بنجاہی سروکانی ناحقیں دزگیری ءِ بگیری ءَ بی وائی سی ءِ نیمگ ءَ مرچی دومی روچ ءَ تربت پریس کلب ءِ دیما زہرشانی نندانک برجاہ انت۔ زہرشانی نندانک ءَ بی وائی سی ءِ سروکاں ہوار جتائیں بہرگاں سیادی داروکیں مردم، جنین ءُ زہگ نشتگ انت۔ چہ زہرشانی نندانک ءَ آیاں تران کرتگ ءُ گوشتگ کہ مئے زہرشانی نندانک ءَ دو روچ انت کہ ما کیچ ءِ لس مہلوک ءَ دزبندی کنیں کہ آ بیاینت مئے زہرشانی نندانک ءَ بہر بزورنت۔ آیانی گوشگ انت کہ زور بیگواہیں مردمانی کہول بیاینت وتی زہگانی بیگواہی ءِ کیساں یادداشت بکن انت ءُ ہما مردم کہ دروگیں میڑاں جنگ بوتگ انت، آیانی کہول بیاینت ادا گل ءِ کرا پارمے پر بکن انت۔ آیاں گوشتگ کہ تیوکا بی وائی سی ءِ سرا ریاست ءِ نیمگ ءَ زوراکی کنگ نہ بوتگ، بلکیں ہمک ہما توار پہ حق ءُ راستی ءَ بہ بیت، گڑا ریاست آیانی دارگ ءِ جہد ءَ کنت۔ ایشی مستریں سبب ہمیش انت کہ سرکار ءَ مردماں حق دات نہ کرتگ، گڑا زوراکی گیشتر کرتگ۔ زور بیگواہیں سلمان بلوچ ءِ گوہار سعدیہ بلوچ ءَ گوشتگ کہ جسٹس امان اللہ یاسین زئی ءِ نیمگ ءَ منی برات ءِ کیس گوں نادسترسی ءَ کشگ بوتگ۔ آ نہ تہنا رہبند ءِ آرٹیکل 9 ءُ 10 اے ءِ تچک ءَ بگیری انت، بلکیں ہمے پیش داشتگ کہ آ انساپ ءِ نہ بلکیں ریاست ءِ زوراکیانی پہازدار جوڑ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ زور بیگواہیں مردم نہ تہنا پہ ما پائل انت، بلکیں مئے ارواہ ءِ بہر انت۔ ہمک روچ آیانی ساڑی نہ بوگ پہ ما قہر گواریت۔ سلمان بلوچ 13 نومبر 2022 ءَ چہ شال ءَ بیگواہ کنگ بوتگ ءُ داں مرچی آئی ہچ وڑیں ہال نیست۔ سعدیہ بلوچ ءَ چہ ریاستی ادارہ ءُ آمیدگس ءَ جست کرتگ کہ رہبند ءِ داتگیں بنیادی انسانی حق دیگ نہ بیت، گڈا لس شہری کجا برو انت؟ سعدیہ بلوچ ءَ گوں انسانی حقانی گل ءُ سول سوسائٹی ءَ لوٹ کرتگ کہ آ زور بیگواہیں مردمانی کہولانی کمک ءَ بہ کن انت ءُ اے جہد ءَ آیانی توار جوڑ بہ بنت۔ بلوچستان لبریشن فرنٹ ءِ جارکش میجر گوہرام بلوچ ءَ گوشتگ کہ بی ایل ایف ءِ سرمچاراں 18 جون ءِ شپ ءَ خاران شہر ءَ پولیس تھانہ گوں دستی بمب ءَ نشانگ کرتگ۔ بمب تھانہ ءِ تہا کپتگ ءُ ترکتگ۔ چہ ایشی آسرا پولیس کارمندے ٹپی بوتگ ءُ تھانہ تاوان بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ ارش ءَ پد پولیس ءَ تیرگواری کرتگ، بلے سرمچار کاروائی ءَ پد پہ سلامتی وتی بندر ءَ سر بوتگ انت۔ جارکش ءَ گوشتگ کہ بی ایل ایف ءِ سرمچاراں 18 جون ءَ شپ ءِ 9 ءَ کیچ ءِ ہند مند گوک ءَ برجاہیں پاکستانی پوج ءِ چوکی ءِ سرا گوں راکٹ لانچر ءُ آدگہ مزنیں سلاہاں ارش کرتگ۔ آئی ءَ گوشتگ کہ سرمچاراں سکا چہ نزیک ءَ دژمن ءِ لشکر ءِ چوکی نشانگ کرتگ۔ ایشی ءِ آسرا اودا ساڑی ئیں پوجی کارمندانی چیانٹانی توار اشکنگ بوتگ انت۔ ارش ءِ آسرا دژمنیں پوج ءِ دو کارمند مرتگ ءُ باز ٹپی بوتگ۔ بی ایل اے ءِ جارکش جیئند بلوچ ءَ گوشتگ کہ بی ایل اے ءِ سرمچاراں دکی ءُ شال ءَ دو جتائیں ارشاں زورگریں پوج ءِ کمکار ءُ سی ٹی ڈی ءِ تھانہ نشانگ کرتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ بی ایل اے ءِ سرمچاراں چارشمبے ءِ شپ ءَ دکی ءَ زورگریں پاکستانی وتگڑیں کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ بزاں سی ٹی ڈی ءِ تھانہ گوں دستی بمباں نشانگ کرتگ۔ تراک ءِ آسرا سی ٹی ڈی ءِ یک کارمندے نور الدین ٹپی بوتگ ءُ تھانہ تاوان بوتگ۔ جارکش ءَ گوشتگ کہ بی ایل اے ءِ سرمچاراں دوشی شال ءَ سریاب کیچی بیگ ءَ زورگریں پاکستانی پوج ءِ ملٹری انٹیلیجنس بزاں ایم آئی ءِ کارمند مشتاق حسین ءِ نواز جاہمنند راٹور سندھ مروارش ءَ کشتگ۔ اے کمکار زورگریں پوج ءِ پرکاریں کارمندے بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ کمکار مشتاق حسین ءَ زورگریں پوج ءِ نیمگ ءَ سریاب ءَ ہوار شال ءِ آدگہ ہنداں پہ چیریں سیلے جوڑ کنگ ءُ چاریگی ءُ کمکاری ءَ مردمانی زورگ ءِ ٹاسک دیگ بوتگ۔ اے سیل ءُ ہمگرنچیں آدگہ مردم پجارگ بوتگ انت۔ آیانی آسر زوت چو مشتاق حسین ءِ وڑا بیت۔ مستونگ ءُ جاہو ءَ سلاہ بندیں مردماں پاکستانی پوج ءِ پہ سیندک ءَ سامان بروکیں گاڑیانی سرا ارش کرتگ۔ ہالانی ردا سلاہ بندیں مردماں مستونگ ءِ ہند کٹکوچگ ءَ بلوچستان ہوٹل ءِ نزیک ءَ پہ سیندک ءَ جنریٹر ءُ آدگہ سامان بروکیں دو ٹرالر نشانگ کرتگ۔ ارش ءِ آسرا سیندک ءِ ساماناں تاوان بوتگ۔ زرمبش جاگیر ءِ ردا سلاہ بندیں مردماں زی بیگاہ ءِ 6:30 ءَ جاہو ءِ میتگ زیلگ ءَ برجاہیں پاکستانی پوج ءِ چوکی ءِ سرا گوں مزنیں سلاہاں ارش کرتگ۔ ارش داں دیر ءَ برجاہ بوتگ، ارش ءِ آسرا پوج ءِ جانی تاوان ءِ گمان انت۔ چہ کیچ ءِ ہند تمپ ءِ کر ءُ کشاں دزی ءُ لٹ ءُ پلانی گیش بوگ ءِ بگیری ءَ انجمن تاجران تمپ ءِ جار ءِ پدا سرجمیں شہر ءَ تہتگ بند ہڑتال کنگ بوتگ۔ تہتگ بند ہڑتال ءِ سوب ءَ درستیں مارکیٹ ءُ باپاری جاہ بند کنگ بوتگ انت۔ آیاں پولیس ءُ لیویز کارمندانی سرا شرگداری کرتگ ءُ گوشتگ کہ کانود ءِ پہازدار تر ءُ گرد کنگ ءَ نہ انت ءُ دزی ءُ لٹ ءُ پلانی دارگ ءَ سرجم ءَ بے سوب بوتگ انت۔ انجمن تاجران ءِ نیمگ ءَ گوشگ بوتگ کہ چہ انتظامیہ ءِ نابودی ءُ مردمانی جان ءُ مال ءِ پہازداری ءَ بے سوب بوگ ءِ بگیری ءَ باندا شمبے ءِ روچ ءَ زہرشانی روانکے کشیں ءُ گوں درستیں بہرگاں سیادی داروکیں گل ءُ مردماں لوٹ کنیں کہ آ بہر بزور انت۔ زرمبش ٹی وی ءِ شرپمندیں چاروکاں، مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ گوں زرمبش ٹی وی ءَ وتی مہر ءُ دلبڈیاں برجاہ بداریت۔